یو قوم دے لغی امام لوط علیہ الصلات والسلام دے داد ابراہیم علیہ الصلات والسلام اورار دے او یو روایت کی دے چدا خرے دے خود اورار روایت مضبوط تھی لوط علیہ الصلات والسلام پا قوم کی او بیماری راغلا چی اگوی بخپل خواہشات دا الکانو نہ پورا کول دیر بدرنگ بیماری وا دادی قوم کی سنگا راغلا دا پا دی قوم کی دا بیماری نو راغلا سنگا علماء لکلی دی چی دی گناہ بنیاد شیطان کی خود ابلیس ابلیس دا زان نخکل خوبصورتا الک جوڑ کو او دا اغی خوبصورت الک پا شکل باندی با دا اغی مسافر سر ملاوی دلو چکم مسافر با دا کورون نبار دیر اسی دل کاروبار پسی بطلل رزگار پسی بطلل دی ابلیس باورتا زان پا یو شکل دا حسین او جمیل الک کی ور اخو دلو دا اغوی دا هر انسان سر نفس دے انسان دا نفس دیر حریص دے دا اگر سب سے زور کئی چھے دا کم سیز نہ منہ کی گی خستاز خیلی دا چیلے نہ دا دل نفس پرست دا خواہش پرست دا دیکھیں صبر نشتا کل مزیدار گیا ور تکور کے واچا و پاخور کی داغی تن ورزی خوبار دا بلچا پٹی کی بمنڈی وخی دون خیٹ آئی خدا پا دی یو جری پٹی کی دا کانٹرولی گی نسے با کل پا یو دیوال ور خیجا و کل پا بلا ون ور خیجا کل یو ستا خلو ور واچا و کل بل ستا خمزی دارا گیا با پردی خواگی تا نورزی نفس دا دیر زید حرسناک دے دی اغسل زور کے چکم نام منکی گی اغی پسی ور منڈی وخی باغی انخلی لوط علیہ الصلات والسلام دربار ته چې دا خبره ورسېدلا نبی هر نبی با غیرت او با شجاعت او با حیاوی دا کار دومره بدرنګ ور تخکاره شو چې لوط علیہ الصلات والسلام بالکل بجړل الله ته چې الله دا څه په کم باندې اخته شو دا قوم په کومه تبعی باندې مبتلا دي رو تاسو به وسوای چې دا خو چین کې شروع شو خو کافر دي یا په روس کې شروع شو خو کافر دي یا پو یورپ کے شور نا نا دا بنوے رو عذاب عام وی عذاب عام وی مومن تے اللہ کل کل دا عبرت سبب اگرزی توبہ اباسی رجوع الاللہ کی او کافر تے دا جہنم دتلو ذریعہ اگرزی تو چو اس گیرے والے گیرے منگ با اگورو چو منگ کی اگا گناہو نشتا چو سابق قومونا وربانی تباشوی نچے منگ سمر مطالعہ اکڑا او دا خپل ذہنم پا کار باندی واچولو نو کم عمل چے دا شعیب علیہ السلام پا قوم کیو ناب تول کے نقصان آغا منگ کے دے نو آغا قوم پا غی تباشو منگا بانیم چی بی وباو بیماری راغلا مین وجہ دادا چے منگا پا تول ناب کی نقصان شروع یو مسلمان دردی گی بل مسلمان ور تلاسو نپڑا قی دا گورا عذاب دے کن دے عذاب راغے نڑنبے خبر میں دا اکڑا دویم رازم دیتا عزیزانو چی عذاب راشی او کم زیدر تلی کلی اللہ با دی ور تخام خاور رسائی اس پا دی خبر ابانے سوچ اکے ٹک دا منگوے ملکونو دروازے بند شو یو بل سر راش درش ختم شو عذاب با ختم شی دا گارنٹی چا سرم نشتا چا غور کی چا دا یو بل سر سک نمیلاوی گی عذاب با نرازی کم عذاب چا دا گناہ پا وجبانی پا قوم رازی دا ووری لوط علیہ الصلاۃ والسلام تا اللہ رب العالمین وی اے زمان نبی دا قوم دی بدرنگ عمل شروع لوط علیہ الصلاۃ والسلام تا اللہ وی زتینا لوط علیہ الصلات والسلام روان شو رب بچی زان سر بوزما اللہ وی ٹول بچی بوزا یو بی بی دی داغم بوزا گوری
د نبی پنی کا کے دا د پیغمبر بی بی دا اللہ ورتوی اے زمان نبی تزا تا تنی جاتے ستا بچو تنی جاتے ستا خز تنی جات نشتا خز پریدا لوت علیہ الصلات والسلام مبارک روانی گی اللہ رب العالمین خز باندی دو خوب غلب راولی لیکن لوت علیہ الصلات والسلام نبی دے دا اللہ عذاب را روان دے لوت علیہ الصلات والسلام ترب اتزا لوت علیہ السلام قوم کلے پرے خودو لوت علیہ السلام لاڑو عذاب را گئے ملائکو دا رب العالمین پہ حکم باندے دا ٹول قریا پو وزرو کی اوچا تکڑا بر روان دا قرے بر روان دا اللہ اغزاتے ان اللہ هو الرزاق ذو القوت المتین اللہ دا طاقت مضبوط اگو مر طاقت اللہ سر دے چھ دنیا طاقت نو والا عاجز شی دنیا طاقت والا کڈیرم طاقت کیوی قسم دے لس من کانے بنش خزولے اللہ رب العالمین جلال کی زم کی توئی خزی گا غرم روان وی ٹالئی وخی زمکم ٹالئی وخی دنیا لگے وی ٹالئی وخی وی زلزلہ راغلا چغش وی زلزلہ راغلا سوگ طاقت والا اشتا چوی درائی چلک کی وطو چلک ادھر گن یو سکن کا اللہ دا زمک دا سے اخزی ایس بم نئی ارس بم پناشی اللہ جل جلالہ قوم زمک ٹول پی اوچھا تکڑا لوت علیہ الصلات والسلام خزب عذاب کے پاتشو ولی پاتشو دے نبی نا فرمانوا ٹک دا چی اگئی خاون نبی دے خزنا فرمانوا اللہ رب العالمین ورتوی دا بدی عذاب کے حلاکوم او عذاب سنگر آگئی تاریخ کتابوں ملکلی وی مکہ مکرمہ کی یو تاجر آگئی دا سدوم خار میں یو تاجر آگئی دلوت علیہ السلام دا قام یو تاجر آگئی مکہ مکرمہ تا عذاب پا سدوم قریے باندے آگئی برشوا جاد قرین و تلے مکی مکرمی تراغے وی پسر باندے یو کانے تاوی دو را تاوی دو دا نور پشاندی با پڑکی دلو او پا ہر طرف باندے دی کانی دا دی دا دی لوت علیہ السلام دا قوم دا کلی نراغل تاجر دا غی نوم ور باندی لکلے شویو چکانے بدا سی تاو شو نو پا غی باندی بے نوم خکارا شو خلقو قتل کانے پا مکہ باندی برا ورطا والار دے دا تاجر کمزے کیوں دا پا مکہ مکرمہ کیوں خلقو برری دل چکانے دے اسمان کی ارچا برالی دل دی سڑی بانی خوالر آلا ورطو اے دخ دے بندہ دے باندی خستان آمدا ورطو ای مال پتا دا زما تعلق دا اغی قوم سرو چی دیر بدرنگ عملی کڑے دے کچھ ننزا اللہ بچ کرے ہم دی پوری چھ دا اللہ پکور کی ما حرم کے دے کانے پہ نرا غرزی گی کلچ دی دکلی نبار اوتلو حرمنا اللہ رب العالمین کانے ور باندرا غرزولو دا سڑے دلتا حلاق شو نپتہ اولا گی دا چھ عذاب پا کم زرا گلے ہو پسو دم قار خار باندرا گلے ہو دلوت علیہ السلام قریہ باندی سڑے دا مکی مکرمی پا عربستان کی ولی مرشو اللہ ورطا انتخاب کرے ہو چھ پدی کانی باندی بتمری داستا سے دو گناہ پا وجہ باندی لکلے شوی تا سے تا غرض میں دا دے رونو ننمنگا جدے کرونا وائرس بارکی تا سے تم یو مطالبہ در نکو او دے میڈیا پا ذریعہ باندی نمی ان مسلمانانو تا دا منگا درخواست کو چھ زی پزے استغفار حلقی اولا گوئی بچی را جمع کئی کورنو کی خپل کی نئی استغفار شروع کئی چی یا اللہ دا سمر بدرنگ عذاب را گئی یا اللہ پی ایمانی ہوئی ماتا خپل منی دلی دلی خوی اچارا تا خبر کولا چی پیوزے کی داسی او کس مرشوی دی عذابنا
او بیا بچو نخخولو چه دا بیماری منگ تا اون لگی گی پا ایمانی ہوئی دا سے بدرنگ عذاب اللہ دی منگو تا سے اس آتی آسی دے اس سری سنٹ قرآن ٹخی گی غریب دمرا وہم تا سر مرگرے شو تینا بلرے والاڑی نرنو اللہ طرف تا رجوع پکار دا خدایا پا کم گناہ باندے خود گناہ نا کم گناہ ایو چاہ خبر گلے زبا خدایا پا کم گناہ نی ولی مال کم گناہ نشمار ہے گناہ چی پدی گناہ پدی گناہ پدی کم گناہ لا پکے چارا ہوس لیواتت منکو سود منکو نابطول کے نقصان منکو پردے مال منگا سب کو جواری منکو شراب منسکو زنا منکو غلا منکو قتل پنا حق باندے منکو دلرگانو حق تلف کو ختمو دا منکو گوانڈی زمنگ نہ ناراض دے دا منکو دا مظلوم مرگری نکو دا کار زمنگ دے دا ظالم مرگری کو دا کار زمنگ دے نو پا ایمانی ہوئے منز اخوا سانا عمل دے سیب وزرہ دسو گو راشو پیرا دانگو